ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. خوش كەلدىڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بۈگۈن بۇ ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىمنى دەۋەت قىلدۇق. قەدەم تەشرىپ قىلغانلىقلىرى ئۈچۈن ئۆزلىرىگە رەھمەت ئېيتىمىز. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈن شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن، شەرقىي تۈركىستان ئۈچۈن بىر قارا كۈن. بۇ بولسىمۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىۋالغانلىقىنىڭكى 68-يىلى ۋە كۈنى ھېسابلىنىدۇ. يەنى 10-ئاينىڭ 1-كۈنى خىتاي شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىۋالغان. ھازىر بىزلەر ئىشغال قىلىۋالغانلىقىغا ناھايىتى قايغۇرۇپ، بىئارام بولۇپ يۈرۈۋاتىمىز. ئەمما شەرقىي تۈركىستاندا تاجاۋۇزچىلار خەلقىمىزگە شەرقىي تۈركىستاننىڭ ئازاد بولغانلىقىنى تەبرىكلەيدىغان مۇشۇنداق پائالىيەتلەرنى قىلىپ، خەلقىمىزنى زەھەرلەۋاتماقتا. بىز بۇ كۈندە ناھايىتى ئېغىر كۈنلەرنى ياشاۋاتىمىز. مەيلى شەرقىي تۈركىستاندا بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستاننىڭ سىرتىدىكى دۇنيا ۋەزىيىتىدە بولسۇن، شەرقىي تۈركىستانلىقلار ئومۇمەن ناھايىتى ئېغىر كۈنلەرنى ئۆتكۈزۈۋاتىدۇ. ھىدايەتۇللا ئەپەندىم بۇ توغرىدا ئۆزلىرىنىڭكى ھېسسىياتلىرىنى، پىكىرلىرىنى ئالغان بولساق. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. بۈگۈن 10-ئاينىڭ 1-ى، شەرقىي تۈركىستاننىڭكى خىتاي باسقۇنچىلىرى، تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن ئىشغال قىلىنىۋالغان بىر كۈن. يەنى بىز ئۈچۈن ماتەم بىر كۈن. خىتاينىڭكى بۈگۈن ھەم دۆلىتىنىڭ قۇرۇلۇشى، ھەم شەرقىي تۈركىستاننىڭكى ئىشغالىيەت قىلىنىۋېلىشىنى تەنتەنە بىلەن ئۆتكۈزۈۋاتقان، خۇشاللىق بايرام قىلىۋاتقان بىر كۈندە بىز شەرقىي تۈركىستانلىقلارغا ناھايىتى ئېغىر كۈلپەتلىك كۈنلەرنى ياشاۋاتقان كۈنلىرىمىز بىلەن بىرگە، ئۆتمۈشتە مۇشۇ كۈنگە دۇچار بولغان بىرىنچى 1949دىكى ئىشغالىيەتنىڭ بۈگۈنكى كۈنى شۇ كۈننى خاتىرىلىتىدۇ. بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقان چاغدا بىزنىڭكى قەلبىمىزنىڭ چوڭقۇر يارىلىرى تېخىمۇ تازىلانغان، تېخىمۇ ئۆزىمىزنىڭ چارىسىزلىك ئىچىدە بوغۇلۇۋاتقان، خىتاينىڭ ئىشكەنجە ۋە زۇلمىدا ئىڭراۋاتقان بىر پەيتتە بۇ خىتاينىڭ تەنتەنەسىنى بىزگە تېخىمۇ ئېغىر بىر كۈلپەتلىك كۈننىڭكى باشلانغۇچىنى، باشلىنىشىنى خاتىرىلىتىپ، تېخىمۇ كۆڭلىمىزنى بىئارام قىلغان بىر قاراڭغۇ كۈن دەپ ئويلايمەن. بۈگۈنكى كۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئۆزىنىڭكى كىملىكىنى يوقاتقان بىر كۈن. ئۆزىنىڭ كىملىكىنى، مىللىي كىملىكىنى، دىنىي كىملىكىنى، ھۆرىيەت ۋە ئازادلىقىنى قولدىن بەرگەن، يوقاتقان بىر كۈن. بۈگۈن بۇ 10-ئاينىڭ 1-ى شەرقىي تۈركىستانلىقلارغا نىسبەتەن ئۆزىنىڭكى پىكىر قىلىش ھۆرىيىتى، ياشاش ھۆرىيىتى، دىنغا ئېتىقاد قىلىش، ئەمەل قىلىش، ئىبادەت قىلىش ھۆرىيىتى، ئۆزلىرىنىڭ ئەنئەنىسىنى، ئۆرپ-ئادەتلىرىنى ياشاش ۋە ياشىتىش ھۆرىيىتى قاتارلىق پۈتۈن بارلىق ئىنسانىي ۋە بىر مىللىي ۋە بىر ئېتىقاد قىلغۇچ بىر مۇسۇلمانغا نىسبەتەن بارلىق ئاساسىي ھەقلەرنى، ئىنسانىي ھەقلەرنىڭ ھەممىسىنى قولدىن بەرگەن، يوقاتقان، يوقىتىپ قويغان بىر كۈن. مانا بۇ كۈندە شەرقىي تۈركىستاننىڭ ۋەتەن ئىچى ۋە سىرتىدا خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زۇلمىنىڭكى ئەدەپ كېتىۋاتقان، ئەۋجىگە ئېشىپ كەتكەن، خەلقىمىزنىڭكى 68 يىللىق ئاسارەت ئىچىدە ئەڭ زۇلۇمنىڭ زىرۋىگە چىققان، ئەڭ چوققىسىغا چىققان بىر كۈندە، شۇنداقلا بىزمۇ چەت ئەلدە خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى پىتنە ئىغۋالىرى، سىياسىي، دىپلوماتىك ۋە باشقا جەھەتتىكى بېسىملىرىنى ناھايىتى يېقىندىن ھېس قىلىۋاتقان، چەت ئەلدىمۇ خىتاينىڭ زۇلمىدىن قۇتۇلۇپ چىققاندۇق، ئەمدى راھەت نەپەس ئالىمىز دېگەن بۇ مۇھاجىرەت دۇنياسىدىمۇ خىتاينىڭ زۇلمىنى مۇشۇ يەردىمۇ ھېس قىلىۋاتقانلىقىمىزنى، بۇنى ھەممەيلەن بىلىدۇ. مۇشۇنداق بىر ئېغىر كۈندە، بۇ خىتاينىڭكى تەنتەنەلىك كۈنى، بىزنىڭ قايغۇلۇق كۈنىمىزنى ئىدراك قىلىپ تۇرۇپتىمىز. رەھمەت. ئەمدى بۇ بىز ھەقىقەتەن ئېغىر بىر كۈنلەرنى ياشاۋاتىمىز ھازىر. پەقەت شەرقىي تۈركىستاندا خىتاي شەرقىي تۈركىستاننىڭكى بۇ 1949-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى شەرقىي تۈركىستاننىڭ ئازاد قىلغانلىقىنى مىللەتكە شۇ شەكىلدە سىڭدۈرۈپ، ئۇلارنىڭ مېڭىسىنى زەھەرلەۋاتىدۇ. ئەپسۇسكى، مەن چەت ئەلدە، ئۇزۇن يىللاردىن بېرى چەت ئەلدە تۇرۇۋاتىمەن. لېكىن چەت ئەلگە چىققان قېرىنداشلىرىمىزدىن، شەرقىي تۈركىستانلىقلاردىن نۇرغۇنى بۇ ۋەزىيەتنى چۈشەنمىگەندەك، بىلمىگەندەك بىر ھېس تۇيغۇنى ماڭا بېرىۋاتىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ ئازاد قىلىنغانلىقىنى دەۋاتقان كىشىلەرمۇ ئۇچراتتىم چەت ئەلدە. بۇ توغرىدا نېمە دەيلا؟ يەنى ھازىرقى شەرقىي تۈركىستانلىقلار بۇ ئىشغالىيەتنىڭ قانداق ئىشغال قىلغانلىقىنى ۋە خىتاينىڭ دۈشمەن ئىكەنلىكىنى بىلىش مەسىلىسىدە بىر مەسىلە بارمۇ؟ بۇ شەرقىي تۈركىستان تۇپراقلىرى، شەرقىي تۈركىستان خەلقى، مەدەنىيىتى، كۈلتۈرى ھېچبىر ۋاقىت تارىختىن بۇ كۈنىمىزگىچە خىتايغا باغلىنىپ نىسبەت بېرىلىپ باقمىدى. بىز شەرقىي تۈركىستان توپرىقى خىتاينىڭ توپراقلىرىنىڭ بىر پارچىسى بولاپ باقمىغان. بۇنى تارىختا مەيلى شەرقىي تۈركىستاندا ئۆزلىرى، خىتاينىڭ ئۆزلىرى يازغان تارىخلىرىدىمۇ شەرقىي تۈركىستاندا شەرقىي تۈركىستانلىقلار، ئۇيغۇرلار ئۆز ئىگىلىكىنى ئۆزى تىكلەپ، تارىختا شانلىق، دەبدەبىلىك، شانلىق ھۆكۈمرانلىقلارنى، دۆلەتلەرنى، خانلىقلارنى قۇرغانلىقىنى، بۇنى بىلىمىز. ئەمما بىز بەك ئۆتمۈش تارىخقا كەتمەيمىز. بۇ داۋانى ئەڭ يېقىندىكى بىزنىڭكى، بىزگە كىملىك قازاندۇرغان، بىزنى بىز قىلغان، بىزنىڭ مىللىي بىر دۆلىتىمىز، بىر دۆلىتىمىز بولغان، بىر خىتايدىن ئايرىم بىر مىللەت ئىكەنلىكىمىزنى بىلدۈرىدىغان يېقىن ئۆتمۈشتىكى تارىخىمىزغا سەپ سالساقمۇ بولىدۇ. بۇنى كۆرۈۋالغىلى بولىدۇ. بىزنىڭ ئاتىلىرىمىز ئەڭ يېقىن تارىخقا كەلسەك، 1800-يىلنىڭ ئاخىرلىرىغا يېقىن شەرقىي تۈركىستان تۇنجى قېتىم، يەنى مۇشۇ قەشقەرىيە دۆلىتىنى يىقىتقاندىن ياغى خىتاي، ياقۇپ بەدەۋلەتتىن قۇرغان قەشقەرىيە دۆلىتىنى شەرقىي تۈركىستان توپراقلىرىنى پۈتۈنلەشتۈرۈپ قۇرۇلغان شۇ ۋاقىتتىكى بىر مەشرۇ قانۇنلۇق بىر دۆلەتنىڭ يىقىلغاندىن كېيىن، 1800-يىلنىڭ ئاخىرلىرىدا خىتاي رەسمەن شەرقىي تۈركىستاننى ئۆزىگە باغلىۋالغان، ئىلھاق قىلىۋالغان. ۋە ئۇندىن كېيىن خەلقىمىز يەنە ئۇزۇن يىل، مۇشۇ 30-40 يىل جەريانىدا خىتاينىڭ زۇلمىدا، خىتاي بىلەن بىر قېتىممۇ ھېلىقى يارىشىپ ئۆتەش، خىتايغا بوي ئېگىش، شۇلارغا قۇل بولۇش نېمىسىدە بولمىغان. يەنى خەلقىمىز دائىم بىر مۇجادىلە ھاياتىنى سۈرگەن، خىتاي بىلەن تىركىشكەن. بۇ قۇللۇقنى قوبۇل قىلمىغان. شۇنىڭ بىلەن بۇ 19-يىلنىڭ باشلىرىدا قۇمۇلدا باشلانغان قوزغىلاڭ، ھەرىكەت، قوزغىلاڭ ھەرىكىتى. بۇ شەرقىي تۈركىستان ئومۇمىسىغا يېيىلىپ، 1933-يىللارغا كەلگەن چاغدا شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلدى. بۇنى ھەممىمىز بىلىمىز. بۇنى خىتاي تارىخ ماتېرىياللىرىدىمۇ بۇنى تىللاپ ياكى يامان كۆرسەتكەن ھالدىمۇ بۇ بىر ھەقىقەت ئىكەنلىكىنى بۇنى كۆرەلەيمىز. بۇ دۆلەتنىمۇ تەپسىلاتى كېيىن يەنە باشقا نۇقتىلاردا يەنە بۇنى قايتا تەكرار ئوتتۇرىغا چىقساق بولىدۇ. ئۇندىن كېيىن 1944-يىلىمۇ تەكرار يەنە بۇ رۇسىيە، خىتاي مۇناسىۋەتلىرىدە، سوۋېت ئىتتىپاقلىرى ۋە خىتاينىڭكى ئىشبىرلىكى بىلەن بۇ يىقىلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى يەنە تەكرار مۇجادىلە، يەنە تەكرار تىركىشىش بىلەن قايتا 1944تە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى دەپ دۆلەت قۇرغان. بۇ دۆلەتنىڭ بايراقلىرى بولغان، پاسپورتلىرى بولغان، كابىنېتلىرى بولغان، مىنىستىرلىرى بولغان، پۇلى بولغان، پاسپورتى بولغان، دۆلەتلەر بىلەن مۇناسىۋەت باشلىغان. بۇ نەرسىلەر تارىخىي ماتېرىياللاردا كۆرۈنۈۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە شەرقىي تۈركىستاننى خىتاينىڭ بىر پارچىسى دەپ بىلىش، ھەم خىتاينىڭ ئۆزىنىڭكى شەرقىي تۈركىستانغا شىنجاڭ دەپ ئىسىم بېرىشىمۇ شەرقىي تۈركىستاننىڭكى خىتاينىڭ بىر پارچىسى بولمىغانلىقىنى، كېيىن بۇنى تارتىۋالغان، ئىلھاق قىلىۋالغان يا بېسىۋالغان بىر توپراق ئىكەنلىكىنى، شىنجاڭ دېگەن سۆز ئۆزى شۇنى ئىپادىلەپ تۇرىدۇ. خىتايلار بۇ سۆزنى ئىشلەتكەنگە بەلكى مىڭ پۇشمان بولغان بولۇشى مۇمكىن. ئەمما لېكىن بۇ بىزنىڭكى شەرقىي تۈركىستاننىڭ خىتاينىڭ بىر پارچىسى ئەمەس ئىكەنلىكىدىكى ئوتتۇرىغا سۇنىدىغان ئىسپاتلىرىمىزنىڭكى بىرى ھېسابلىنىدۇ. بۇنداق بىر پەيتتە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، مەنچە ئومۇميۈزلۈكى، شەرقىي تۈركىستاننى ئۆزىنىڭكى ۋەتىنى، خىتاينىڭ شەرقىي تۈركىستاننى بېسىۋالغانلىقىنى بىلىدۇ. ئەمما لېكىن ئاز ساندا بىر قىسىم خىتاينىڭكى يالاقچىلىرى، خىتاي نەسىلدىن نەسىلگە خىتايغا خىزمەت قىلىپ كېلىۋاتقان ئائىلىلەر، بۇلار خىتاينى، بەلكى ئۆزىنى خىتاينىڭ بىر پارچىسى دەپ بىلسىمۇ، ئەمما بىزنىڭ ئومۇميۈزلۈك شەرقىي تۈركىستان خەلقى ھېچبىر زامان خىتاينى ئۆزىنىڭكى قېرىندىشى، ئۆزىنىڭكى ھاكىمى، ئۇلار بىلەن بىر جۇغراپىيەدە، بىر توپراق ئىچىدە، بىر ئىدارىدە ياشاشنى ئارزۇ قىلغان ماندا بىر تەسەۋۋۇر بولۇپ باقمىدى. چۈنكى خىتاي بۇ شەرقىي تۈركىستان خەلقىنى ئۆز ۋەتىنىدە ئىككىنچى سىنىپ بىر ۋەتەنداش، بىر گىرىژدان ھالىتىگە چۈشۈرۈپ قويدى. شەرقىي تۈركىستان خەلقىگە شەرقىي تۈركىستاندىكى يەر ئاستى، يەر ئۈستى بايلىقلارنىڭ ھەممىسى خەلقىمىزگە كۈلپەت ئېلىپ كەلدى. بۇ نەتىجىسىدە خىتاي كۈنسېرى خەلقىمىزنىڭ قېنىنى ئىچىش، شەرقىي تۈركىستانغا زۇلۇم قىلىش ۋە ئۇ يەردىكى بارلىق ماددىي، مەنىۋى ئىمكانلارنى، چېگرادا توققۇز دۆلەت بىلەن چېگرىداش بولغان، ئىقتىسادىي ۋە ئەسكىرىي، سىياسىي جەھەتتىن جۇغراپىيىلىك ئورنىنىڭكى خىتايغا يەنى ۋاز كەچكىلى بولمايدىغان بىر نۇقتىغا ئايلاندۇرۇپ قويۇۋاتقان، قىممەت باھالىق بىر ئەڭگۈشتەر ھالىغا كەلتۈرگەن بىر توپراقنى، ئەلۋەتتە، بۇ خىتاي ئاسان قويۇۋەتمەيدۇ. مۇشۇنداق پىكىرلەرنى ئوتتۇرىغا يايىدۇ، قوللىغۇچىلىرىنى ئوتتۇرىغا چىقىرىدۇ. دۆلەتلەر ئارا مۇناسىۋەتلىرىدىمۇ شەرقىي تۈركىستاننىڭ خىتاينىڭ بىر پارچىسى ئىكەنلىكى نۇقتىسىنى يېيىپ، قانۇنلاشتۇرۇشقا تىرىشىپ، شۇ يەردىكى خەلقنىڭ بۇ نۇقتىدىكى ئېتىرازىنى، بېرىۋاتقان مۇجادىلىسىنى قانۇنسىزلاشتۇرۇش، ھەقسىزلاشتۇرۇش ۋە ئۇلارنى بېسىپ يوقىتىشقا ئىشلىتىۋاتقان بىر تەزگاھ، يەنى ئاشۇ نۇقتىدىن ئىشلىتىۋاتقان ھىيلە-نەيرەڭلىرىدىن، سىياسىتىدىن بىرسى. بىز بۇنى رەت قىلىمىز. يەنى بۇ شەرقىي تۈركىستاننى 1949-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى خىتاي ئىشغال قىلىۋالدى. بۇ ئىشغال قىلىنىش جەريانىنى بىر سۆزلەپ بەرگەن بولسىلا، ئەسكەرىي جەھەتتىن بولدىمۇ ياكى باشقا شەكىللەردە بولدىمۇ ياكى سېتىلغانلار تەرىپىدىن تەسلىم قىلىپ تاپشۇرۇپ بېرىلدىمۇ؟ بۇ توغرىدا بىر پىكىرلەرنى بەرگەن بولسىلا. ئەپسۇس، شەرقىي تۈركىستان مۇجادىلىسى، شەرقىي تۈركىستاندىكى خەلقنىڭكى ھۆررىيەتكە ئېرىشىپ بىر دۆلەت قۇرۇش ئارزۇسىنىڭ ھەر ئۆتمۈشتە بولغاندەك بۈگۈنمۇ ئوخشاشلا توسالغۇلارغا، خەلقئارا سىياسەت، خەلقئارا دۆلەتلەر ئارا مۇناسىۋەتتىكى مەنپەئەت تەڭپۇڭلۇقى، مەنپەئەت سوقۇشىدا شەرقىي تۈركىستان داۋاسىمۇ ئۆز نېسىۋىسىنى بۈگۈنمۇ ئالدى، ئېلىۋاتىدۇ ۋە ئۆتمۈشتىمۇ شۇنداق ئالغان. ئۆتمۈشتە شەرقىي تۈركىستان ئازادلىقى، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە رۇسىيە، سوۋېتلار ئىتتىپاقىنىڭ كۆپ سەلبىي رولى كۆپ بولغان. شەرقىي تۈركىستاننىڭ دۆلەت بولۇش ۋە قۇرۇلۇش ۋە چۆكۈشىدە، يىقىلىشىدا جىددىي، ئىنكار قىلغىلى بولمايدىغان رولى بولغان. بۇ 1944تە قۇرۇلغان جۇمھۇرىيەتتىلا ئەمەس، 1933تە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىدىمۇ بۇلار جىق رول ئوينىغان. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ 44تە قۇرۇلغان جۇمھۇرىيەتكە قارىغاندا بىراز تېخىمۇ ساپ، بىراز تېخى مىللىيراق، مىللىي، يەرلىك مىللەتنىڭ تەسىرى كۆپرەك بىر دۆلەتتى. ئەمما كېيىنكى 1944تە سوۋېتلارنىڭكى دۆلەت ئەركانلىرى، دۆلەت ئەربابلىرى، سىياسىيونلار، شۇ ۋاقىتتىكى لىدەرلەر ئىچىدە جىددىي شۇلارنىڭكى ئىستىخباراتىنىڭ ئادەملىرى، شۇلارنىڭكى تەربىيەلىگەن كىشىلەر، شۇلارنىڭ بېسىمى ئاستىدا بوينى باغلانغان كىشىلەر كۆپتى. ئۇنى مۇشۇ شەكىلدە كۆرگىلى بولىدۇ. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ، مەن بۇ يەردە بەك تارىخىي، ئىلمىي مۇزاكىرە، ئانالىزلارغا ئۆتمەيمىز، چۈنكى بۇ تارىخچىلارنىڭ ئىشى. ئىنچىكە، بەلكى سان شىفىرلىرىدە، تارىخىي بەزى نۇقتىلاردا ئاتلاپ كېتىش ياكى خاتالىشىشىمىز مۇمكىن. ئەمما بىز بۇ يەردە ئىبرەت نۇقتىسىدىن، سىياسىي بىر مەنزىرىنى ئوتتۇرىغا چىقىش نۇقتىسىدىن مۇلاھىزە قىلىمىز، يەنى تارىخىي ئىلمىيلىك ئاساسىدا ئەمەس. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ناھايىتى مۇكەممەل بىر دۆلەت بولۇپ قۇرۇلغان. بۇنىڭدا تامامەن مىللىي ئۇنسۇر بەك كۈچلۈك ھاكىم بولغان، يەرلىك خەلق، تۈركىستان خەلقى بۇ ئىشنىڭ ئىچىدە ئىدى. نىسبەتەن بۇنىڭدا كۆپ خىتاينىڭ ياكى سوۋېتلارنىڭكى تەسىرى كېيىنكى جۇمھۇرىيەتكە قارىغاندا يۇقىرىدا دېگەندەك ئازدى. ئەمما بۇ جۇمھۇرىيەتنىمۇ خىتاي يالغۇز ئۇيغۇرلارنىلا چاڭگىلىغا ئېلىۋالمىغان بولغانلىقى ئۈچۈن، شېڭ شىسەي، تۇڭگانلار قوشۇنىنىڭكى لىدېرى ما جۇڭيىڭ، ئوخشاشلا بىزنىڭكى لىدېرلىرىمىزدىن خوجانىياز ھاجىم، مۇشۇلارنىڭ ھەممىسى بىلەن ئايرىم-ئايرىم قاناللاردا بۇلار بىلەن مۇناسىۋەت قىلىپ كەلگەن. بۇلارنى بەزەن بىرلەشتۈرگەن، بەزەن بىر-بىرى بىلەن ئۇرۇشتۇرغان. بۇ ئۈچ گۇرۇپپىنى بەزەن ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، بىرگە قارشى ئۇرۇشتۇرغان، ئۇنىڭ تەتۈرىسى بىلەن يەنە باشقا بىر ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، بۇرۇنقى ئىتتىپاقداش بولغىنىغا قارشى ئۇرۇشقا سالغان. بۇنى تۇڭگانلارنىڭكى شېڭ شىسەيگە قارشى خوجانىياز ھاجىم بىلەن بولغان ئىتتىپاق بىرلىشىپ ئۇرۇشۇشى، ئاندىن كېيىن يەنە رۇسىيەنىڭكى قوللاپ قۇۋۋەتلىشى بىلەن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ يىقىلىشىدىكى قانلىق ئېلىپ بارغان قىرغىنچىلىقلىرى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ يىقىلىشىدا ناھايىتى زور تەسىر كۆرسەتكەن تۇڭگانلارنىڭكى، تۇڭگان قوشۇنلىرىنىڭكى زەربىسى ۋە ئۇندىن كېيىن خوجانىياز ھاجىمنى، شېڭ شىسەينى ئىشقا سېلىش ئارقىلىق بەزى سىياسىي ھىيلە-نەيرەڭلەر بىلەن ئۆزىنىڭكى باش مىنىستىرىنى تۇتۇپ بېرىشتەك مۇشۇنداق تارىخىي خاتالىقلارغا، شۇ ۋاقىتتىكى تارىخىي بەلكى ياخشى نىيەتتە قىلغان بولۇشى مۇمكىن، بىلمەيمىز. ئەمما جىددىي بىر تارىخىي خاتالىق. بۇ ئىبرەتلىك ھادىسىلەر شەرقىي تۈركىستان تارىخىدا يۈز بەرگەن. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئاشۇنداق شۇ ۋاقتىدىمۇ بۈگۈنكىدەك ئىنتايىن مۇرەككەپ بىر دەۋردە رۇسىيە ۋە سوۋېتلار ئىتتىپاقى ۋە خىتاينىڭكى ئارىسىدىكى بىر مەنپەئەت توقۇنۇشى، مەنپەئەت بۆلۈش، بۆلۈۋېلىش بىر نېمىسىگە دۇچ كەلگەن ھادىسىسىگە. بۇ سەۋەبتىن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى رۇسىيەنىڭ بەك جىددىي رول ئوينىغانلىقى، رۇسلار قورال سېتىپ بېرىشى، بىر ئەسكىرىي ھەرىكەتلىكنى شەرقىي تۈركىستانغىمۇ ئەچىگەن ئەسكەرلىرىنى ئىلى تەرەپلىگە. بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ يىقىلىشىغا بۇ يەردە كۆرۈۋالالايمىزكى، سوۋېتلار ئىتتىپاقى جىددىي رول ئوينىغان. شۇ ۋاقتىدىكى خەلقئارا سىياسەتتىمۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى ئېتىراپ قىلغان دۆلەتلەر ھىندىستان، ياق، ئافغانىستان سىرتىدا شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى ئېتىراپ قىلغان بولمىغان. دىپلوماتىك مۇناسىۋەتنى جىددىي بىر شەكىلدە ياخشىلاشقا، دۆلەتلەر بىلەن ئالاقىنى قۇرۇشقا تىرىشقان بولسىمۇ، ئۇ ۋاقتىدىكى شەرت-شارائىتتا دۇنيادا جىددىي بىر ئۇرۇش بولۇۋاتقان بىر پەيت بولغانلىقى ئۈچۈن، چوڭ دۆلەتلەر بۇنىڭغا، شەرقىي تۈركىستان مەسىلىلىرىگە خىتاي بىلەن بولغان ئۆزىنىڭ سىياسىي توقۇنۇشلىرىدا تۈركىستان سىياسىتىگە بىر مەنپەئەتلىك بىر نەتىجە ئېلىپ كەلمىگەن، بۇنداق بىر پۇرسەت بولمىغان خەلقىمىزگە، خەلقئارا توقۇنۇشتىن پايدىلىنىدىغان بىر ۋەزىيەت شەكىللەنمەپتىكەن. بۇ شەكىلدە بۇ قىسقا ۋاقىت ئىچىدە بۇ قۇرۇلغان جۇمھۇرىيىتىمىز، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى يىقىلدى ۋە ئۇندىن كېيىن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى 1944-يىلى قۇرۇلغان بولسىمۇ، بۇ ھۆكۈمەتتىمۇ سوۋېتلارنىڭ يېتىشتۈرگەن، سوۋېت ئىتتىپاقىدا موسكۋادا تەربىيە ئالغان زىيالىيلار، يېتىشكەن كىشىلەر كۆپ سانلىقنى ئىگىلىگەن بولغاچقا، ھەتتا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى رەئىسى جۇمھۇرنىڭمۇ رۇسىيە بىلەن مۇناسىۋەتلىرى توغرىسىدا تارىختا كۆرەلەيمىز. بۇ مەسىلىلەرمۇ ھېلىقى سوئال يېشىلمىگەن مەسىلىلەرمۇ شەرقىي تۈركىستان ئىككىنچى قۇرۇلغان جۇمھۇرىيەتتىمۇ ئاشۇنداق شۈبھىلىك بەزى ئەھۋاللارمۇ تارىخىي ماتېرىياللاردىمۇ ئوتتۇرىغا چىقىپ تۇرۇۋاتىدۇ، كۆرەلەيمىز. بۇ سەۋەبتىن شەرقىي تۈركىستان مەسىلىسىنىمۇ ئىككىنچى قېتىم يىغىلىشىدىمۇ بۇ يەردە رۇسىيە، سوۋېت ئىتتىپاقى ناھايىتى جىددىي رول ئوينىغان. بولمىسا شەرقىي تۈركىستان مۇجادىلىسى ئۆزىنى ئۆزى يېتەكلەپ، ئۆزىنىڭكى پۈتۈن قارشىسىغا دۇچ كەلگەن قىيىنچىلىقلارنى يېڭىپ، شەرقىي تۈركىستاندىن خىتاينى تامامەن تازىلاپ چىقارغان، يەنى ئومۇميۈزلۈك تازىلاپ چىقارغان دېگىلى بولىدۇ. بىر جۇمھۇرىيەت قۇرۇلغان چاغدا، بۇنىڭغا كەلگەن چاغدا سوۋېتلەر ئەلۋەتتە بۇ يەردە يالتا نېمىدە، كېلىشىملىرىدە شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ كۈن تەرتىپكە كېلىپ كەلمىگەنلىكى توغرىسىدا ھەر خىل تالاش-تارتىشلار بار. شۇنداق كەلگەن بولسۇن، بولمىسۇن، بۇ يەردىكى يالتانىڭ ئىچىدىكى ئەڭ كۈچلۈك دۆلەتلەردىن بىرى بولغان سوۋېتلەر ئۆزىنىڭكى ئىشغال ئاستىدا تۇرغان غەربىي تۈركىستاندىكى دۆلەتلەرنىڭكىمۇ تەقدىرىنى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ۋە ئازاد بىر دۆلەتنىڭكى بولۇشىنى ئىستەپ ئىستىمەيدىغانلىقىنى، بۇنى ئاسان چۈشىنىۋالغىلى بولىدىغان بىر مەسىلە. بۇ يالتا ئىتتىپاقىدا رۇسىيەنىڭكى تاشقى موڭغۇلىيەنى رۇسىيەگە ئالىدىغانلىقى، شەرقىي تۈركىستاننى خىتايغا بېرىدىغانلىق توغرىسىدا ئىتتىپاق تۈزۈلگەنلىك، تارىخىي ماتېرىياللاردا بۇنى كۆرەلەيمىز. بۇ توغرىدا جىق تالاش-تارتىش بار. ئەلۋەتتە، بۇ يالتا ئىتتىپاقى دۇنيانىڭ ھەر قايسى يېرىدىكى مۇشۇ سىياسىي ئۆزگىرىشلەرگە تەسىر كۆرسەتكەنلىكى، ئۇل سالغانلىقىدا بۇنىڭدا شۈبھە يوق. ئەلۋەتتە، بۇ يەردە سوۋېتلەردەك بىر كۈچلۈك، شۇ رايوندىكى ئەڭ كۈچلۈك بىر دۆلەتنىڭكى، ئەلۋەتتە، ئۇ ۋاقىتتا ئەنگلىيەمۇ ھىندىستاننىڭ ئۈستىدە بارتى. بۇنداق بىر پەيتتە ئەنگلىيە ۋە رۇسىيەنىڭ بولغان بىر ئۈچلۈك بىر يىغىندا يالتادا ئېلىپ بېرىلغان بۇ جىددىي قاراردا شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپكە كەلگەن بولۇشى تەبىئىي، كەلگەن بولۇشى مۇمكىن. ئەمما بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى يىقىلىشى شەرقىي تۈركىستاننىڭ تامامەن خىتاينىڭكى ئاغزىغا، ئەجدىھانىڭ ئاغزىغا تاشلاپ بېرىشتە بۇنىڭغا جىددىي تەسىرى بولغان. بۇ يىغىندىن كېيىن جىق ئىشلار ئەمەلىيلەشكەن. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاندا بۇرۇن ئۆزى دەستەكلەپ، قوللاپ-قۇۋۋەتلەپ، ئەسكىرىي كۈچ ئەۋەتىپ، قورال-ياراغ بېرىپ قىلغان تەرەپلەرنى شەرقىي تۈركىستاندا جىددىي بىر شەكىلدە بەزىلىرىنى قىيىن-قىستاققا ئېلىش ئارقىلىق، بەزىلىرىنى، مەسىلەن، بىزنىڭ رەئىس جۇمھۇرىمىزنى ئېلىپ قاچقان. يەنى بۇ بىر تارىخىمىزدىكى ئېچىنىشلىق ۋە تراگېدىيىلىق بىر ھادىسە. بىر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى جۇمھۇرىنىڭكى سوۋېتلار ئىتتىپاقى تەرىپىدىن بىر ئۆزىمىزنىڭكى يۇرتىدىكى بىر كونسۇلخانىسىدا يوقاپ كېتىشى ئايرىم بىر ئېچىنىشلىق، ئەپسۇسلىنارلىق بىر ھادىسە، تارىخىمىزدا بىر قارا نۇقتا. شۇنىڭ بىلەن بىرگە شۇ ۋاقىتتىكى بىر دۆلەتنىڭكى باشقا بىر لىدېرلىك ئاپپاراتىدىكى مەركەز لىدېرلىكتە بۇ مەسىلىدە تارىختا ھېچقانداق بىر ئېتىراز قىلىنغانلىقى، بۇنىڭغا پەرىشان بولغانلىقى، ئىزدەنگەنلىكى، جۇغراچاپ قىلغانلىقى ھېچ كۆرۈنمەيدۇ. ھېچ يەردە ئۇنداق بىر نەرسە زىكىر قىلىنماي، ھېچ ئىش بولمىغاندەك داۋام ئەتكەن. يەنى سوۋېتلار ئۆز مەقسىتىگە يەتكەن. ئېلىخان تۆرىنى ئوتتۇرىدىن قالدۇرۇپ يوقاتقاندىن كېيىن، ئۇندىن كېيىنكى ئەھۋاللارنى ئۈچ ۋىلايەت ئىنقىلابى، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئاستا-ئاستا ئۈچ ۋىلايەت ئىنقىلابى دېگەن سەپسەتە ئىسىمگە ئايلاندۇرۇپ، ئاندىن كېيىنكى كېلىشىملەر، بىتىملەر بىلەن شەرقىي تۈركىستاننى ئۇرۇشۇپ ئېلىنغان، قان بېرىپ، پىداكارلىق بىلەن، شېھىتلەرنىڭ قېنى بىلەن قۇرۇلغان بىر دۆلەتنى خىيانەت بىلەن، خائىنلىق بىلەن سوۋېتلارنىڭكى جىددىي شەرقىي تۈركىستان ئىچىدىكى قۇرغان تۇزاقلىرى ئاساسىدا شەرقىي تۈركىستان ئۇرۇشماستىن خىتاينىڭ قول ئىشغالىيىتىگە ئۆتۈپ كەتتى. رەسمەن ئۆتۈپ كەتتى. بۇنىڭغا، بۇ گەرچە 1955گىچە شەرقىي تۈركىستان مۇكەممەل بىر شەكىلدە ئىشغالىيەتكە ئۆتەپ بولالمىغان بىر ۋەزىيەت بارتى. ئەمما ئۇ ۋاقتىدا كۈچلۈك بىر لىدېرلىك بولمىغاچقا، لىدېرلىك ساھەدە خىتايغا يېقىن ۋە ياكى سوۋېتلار ئىتتىپاقىغا ئىشلەيدىغان كىشىلەرنىڭكى كۆپ ساننى ئىگىلىگەنلىك سەۋەبىدىن شەرقىي تۈركىستان پاجىئەلىك بىر شەكىلدە، ئېچىنىشلىق بىر ھالدا خىتاينىڭ ئاسارىتىگە، ئىشغالىغا ئۆتۈپ كەتتى. بۇ لىدېرلارنىمۇ، شۇلارغا ئىشلىگەن كىشىلەرنىمۇ، يىغىنغا قىچقىرغان بانا بىلەن ئەكېتىپ، ئەيروپىلان ھادىسىسى دەپ، شۇ يەردە ئۆلگەن ۋە ياكى كېيىن ئۇلارنى ساقلاپ بىر ئۇزۇن مۇددەت ياشاتقان، ئۆلگەن توغرىسىدا كۆپ پىكىرلەر بار ئوتتۇرىدا، بىلىمىز. ئەمما بۇ، ئۇنداق بولسۇن، بولمىغان بولسۇن، ئەمما تارىخىمىزدا شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان ئىككىنچى يېڭى مودېرن جۇمھۇرىيىتىمىزنىڭمۇ يىقىلىشىدا يەنە سوۋېتلارنىڭكى جىددىي رول ئوينىغانلىقى، يىقىلىش جەريانىنىڭكى بىرى بىزنىڭكى مىللىتىمىزنىڭ يېتىشكەن ئىنسانلىرىمىزنىڭكى كۆپ بولمىغانلىقى، بولغانلارنىڭمۇ، بولۇپمۇ كېيىنكى ۋاقىتلاردا بۇ تاشقى ئۇنسۇرلارغا، خارىجىي دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ چوڭقۇرلىشىپ كەتكەنلىكى، بۇ ئۆزىنىڭكى مىللىي مەنپەئەتىنى، دۆلەت ۋە خەلقىنىڭكى كەلگۈسىنى ئاشۇنداق ناھايىتى يەڭگىل بىر شەكىلدە دۈشمەننىڭ قولىغا سېلىپ بېرىشتەك بىر خىيانەتنىڭ شەكىللەنگەنلىكىنى كۆرۈۋالالايمىز. شەرقىي تۈركىستان مۇشۇنداق، بۇنى مۇزاكىرە قىلساق، ئەمدى ئېچىنىشلىق بىر ھالدا، يەنى بىر قىممىتى يوق بىر شەكىلدە ناھايىتى ئاسانلا خىتاينىڭكى چۆنتىكىگە ئۆتۈپ كەتكەن بىر ئەھۋال. بۇنىڭ فاتۇراسىنى خەلقىمىز مانا بۈگۈنكى كۈنگىچە 68 يىل جەريانىدا مىسلىسىز زىيانلار، زىيان-زەخمەت بىلەن، ناھايىتى ئىشكەنجە، زۇلۇم بىلەن مۇشۇنداق بۈگۈنمۇ ئۆلۈك بىلەن ھاياتلىقنىڭ ئارىسىدا نەپەس ئېلىۋاتقان مۇشۇنداق بىر ئەھۋالدا ياشاۋاتىمىز. بۇ ئۆتمۈشىمىزدىكى ئېچىنىشلىق جۇمھۇرىيەتلىرىمىزنىڭكى يىقىلىشتىكى سەۋەبلەرنى قىسقىچە، ئەمدى بۇنىڭ تارىخىي ئانالىز ئەمەس بۇ. بۇ پەقەت ئىبرەتلىك نۇقتىلارنى ئەسلىدۇق، خاتىرىلىدۇق. مانا بۈگۈن 10-ئاينىڭ 1-ى بىزگە مۇشۇلارنى ئەسلىتىدۇ. بىر ئايرىم بىر دۆلەت بولغانلىقىمىزنى، ئۇندىن بۇرۇنمۇ دۆلەتلەر بولغان، ئەمما رەسمىي مودېرن دۆلەتچىلىك سىستېمىسىنىمۇ شەرقىي تۈركىستان ئورۇن ئالغان، تەسىر ياراتقان. ئەمما لېكىن ئۆزىمىزنىڭكى بەسىرەتسىزلىكى، ئىتتىپاقسىزلىقىمىز، يېتىشكەن لىدېرلىكلىرىمىزنىڭكى ئاز بولۇشى، پەم-پاراسەتسىزلىك، سىياسەتنى ياخشى بىلمىگەن بولغانلىقتىن، مۇشۇنداق، ھەم بۇنىڭ ئىچىدە، ئەلۋەتتە، دۇنيا ۋەزىيىتىدىكى مۇرەككەپلىكلەرنىڭمۇ ھەسسىسى بار. بۈگۈنمۇ بۇنىڭدىن ئىبرەت ئالىدىغان بىزگە جىق نەرسىلەر بار. بۈگۈنمۇ مانا مۇشۇ ئۇيغۇرلار 80 ئەگەر مۇمكىن بولسا، بۇ، ئىنشائاللا، ئىككىنچى قىسمىدا بۇ ھازىرقى ۋەزىيەتلەر توغرىسىدا سۆھبىتىمىزنى داۋام قىلدۇرىمىز. پەقەت ھازىرچە پروگراممىنىڭ بىرىنچى قىسمىنى ئېيتىۋېتىشتىن بۇرۇن، شەرقىي تۈركىستاننى 1949-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى خىتاي ئىشغال قىلىۋالدى دەپ شۇنداق بىلىمىز ۋە شۇنداق ئەمەلىيىتى شۇنداق. بۇ شەرقىي تۈركىستاننىڭكى ئىشغالىيىتىدىن كېيىن، 1949-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى ئىشغالىيىتىدىن كېيىن بولغان ھادىسىلەرنى ئىنشائاللا بۇ پروگراممىنىڭ ئىككىنچى بۆلۈمىدە داۋام قىلىمىز، ئاللا ئىزىن بەرسە. پروگراممىنىڭ بىرىنچى قىسمىنى ئېيتىۋېتىشتىن بۇرۇن، شۇ، بولۇپمۇ 1944-يىلى قۇرۇلغان جۇمھۇرىيەتنىڭكى ئاغدۇرۇلۇشى ھەققىدە دۇنيا ۋەزىيىتىنى بىر ئازراق بولسىمۇ بىر سۆزلەپ ئۆتكەن بولسىلا. چۈنكى ھەممىمىز بىلگەندەك، بىرىنچى دۇنيا ئۇرۇشى بولغان ۋە بولۇپمۇ بۇ 1945-يىلى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭكى ئاخىرلاشقان زامانلىرىغا تەڭ كەلگەن، پەلەستىننىڭكى نېمىگە، ئىشغال، ئىسرائىل تەرىپىدىن ئىشغال قىلىنغان يىللىرى، 1949-يىلى ئوخشاش يىلدا. بۇ توغرىدا، بەلكىدە، شۇ زاماندىكى ۋەزىيەت ھازىرقى بىزنىڭ شۇ ھازىرقى ۋەزىيىتىمىزگە ئوخشىشىپ قالامدۇ دېگەن نېمە بىلەن، ئۈمىد بىلەن سىزدىن بۇنى سوراۋاتىمەن. بۇ نۇقتىدا بىراز بۇرۇنقى سۆھبىتىمىز ئەسناسىدا ئازراق دېيىلىپ ئۆتتى. يەنى شۇ ۋاقتىدىمۇ دۇنيا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، ئۇرۇش بولۇۋاتقان بىر ۋەزىيەتلەردە نۇرغۇنلىغان دۆلەتلەر ئوتتۇرىغا چىقىۋاتقان، يېڭى دۆلەتلەر قۇرۇلۇۋاتقان، دۇنيا خەرىتىسى يېڭىدىن دىزاين قىلىنىۋاتقان، سىزىلىۋاتقان بىر پەيتتە شەرقىي تۈركىستاندا بىر دۆلەت قۇرۇلۇش ئوتتۇرىغا چىقتى. بۇ ئەمدى چوڭ دۆلەتلەرنى جىددىي دىققىتىنى قوزغايدۇ. بۇ ئەمدى بۇنىڭدا كۆرۈۋالالايدىغىنىمىز، بېشىمىزدا ھىندىستان، يەنى ھىندىستان، پاكىستان ئايرىلمىغان ناھايىتى چوڭ جۇغراپىيە. بۇ يەردە ھىندىستان تېخى 1947-يىللىرى تېخى ھىندىستان، پاكىستاننىڭ ئازادلىق ھەرىكەتلىرى نەتىجىلىنىپ، شۇ يىللاردا ھىندىستان، پاكىستان بىر كۈن ئالدا قولاپ ئازاد بولدى. ئازاد بولدى. ئەنگلىيەدىن. شۇنداق بىر پەيتتە، شۇ نۇقتىغا يېقىنلىشىۋاتقان بىر پەيت بولغاندىكىن، ئەلۋەتتە، دۆلەتلەر شۇ رايوندا شەكىللەندۈرگەن خەرىتىلەرنى ناھايىتى ئويلاپ سىزغان. مەسىلەن، ئوتتۇرا شەرقتىكى نۇرغۇن بۈگۈنكى توقۇنۇشلار، ئۆز قېرىنداشلار ئارىسىدىكى بولغان توقۇنۇشلار بولسۇن، باشقا يات قوشنا ئەللەر بىلەن بولغان بولسۇن، شۇ ۋاقىتتىكى سىزىپ قويغان خەرىتىلەر بۈگۈنكى كۈندىكى جېدەلنىڭكى ئاساسى. تۇخۇمىنى شۇ ۋاقتىدىكى خەرىتە سىزىلىشتا بۇندىن كېيىنكى شەكىللىنىدىغان دۆلەتتە تا بۇ دەرەخ ئۆسۈپ چىقىپ، ئاچچىق، مېۋىسىز، زەھەرلىك دەرەخ بولاپ، شۇ مىللەتلەرنى، قېرىنداش مىللەتلەرنىمۇ ئۆزئارا ئۇرۇشقا سالىدىغان بىر ۋەزىيەتنى شەكىللەندۈرگەن چوڭ كۈچلەر. شۇ يالتا كېلىشىمىنى قىلغان دۆلەتلەر. شۇنداق بولغان ھالدا ھەتتا ياۋروپا بولسۇن، مەيلى ئوتتۇرا شەرق، مەيلى ئافرىقىدا بولسۇن، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستانمۇ خەرىتىگە قارايدىغان بولساق، ئىنتايىن ئىستراتېگىيەلىك جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن، ھەر جەھەتتىن ئىنتايىن مۇھىم بىر يەر. ئەمدى بۇ يەردە غەربىي تۈركىستان سوۋېت ئىتتىپاقىنىڭ قولىدا بار. شەرقىي تۈركىستاندا خىتاي گەرچە ئۇزۇن مۇددەت، يەنى شۇ ۋاقىتقا قەدەر ئۇزۇن بىر ھاكىمىيىتى بولمىغان بولسىمۇ، ئەمما كېلىپ كېتىپ، كېلىپ كېتىپ، نۇرغۇن ئۇرۇشلار بىلەن ياشىغان خىتاي داۋاملىق شەرقىي تۈركىستاننى ئېلىش ھىرسى بىلەن ھەرىكەت قىلىپ كەلگەن بىر رايون بولغانلىقى ئۈچۈن، خىتايمۇ چوڭ بىر دۆلەت. ئەمما يالتاغا قاتنىشالىغۇدەك ياكى شۇ ۋاقتىدا ئامېرىكا بىلەن ئەنگلىيە، رۇس، سوۋېتلەرگە پۇت ئاتالىغۇدەك ۋەزىيەتتە بولمىغان ھالدىمۇ چوڭ بىر دۆلەتتى. ئۇنىڭ ئۈچۈن سوۋېتلەر بولسۇن ۋە ئىنگلىزلەر ئۇ يەردە خىتاي بىلەن مۇرەسسە قىلغان بىر شەكىلدە بىر ناننى پارچىلىۋالغان. بۇ كەلگۈسىدە ئۆزىنىڭكى شۇ يەردىكى ئۆزىنىڭكى مەنپەئەت ۋە مەنپەئەتلىرىنى قوغدايدىغان بىر سودا بولۇنغانلىقىنى ھېس قىلالايمىز. شۇنىڭ ئۈچۈن ھىندىستاندا ئىككى دۆلەتنى ئايرىم قىلىپ بەردى، ئەمما ھىندىستان، پاكىستان بەنگلادېشنى تۇغدى. بۇ شۇ يەردىكى بۆلۈنۈشتىكى ئادالەتسىز بىر شەكىلدىكى بۆلۈش بولغانلىقى ئۈچۈن، ئۇلار بۆلۈپ مەقسەتلىك ھالدا خەرىتە سىزغان چاغدا ئانداق قىلىپ قويغانلىقى ئۈچۈن، مانا ھازىرغىچە ئۇ جېدەل تۈگىمىدى. تا يۈز مىڭلىغان ئىنسان بەنگلادېشتىن ماياڭ پاكىستان تەرەپكە ئۆتەلمەيۋاتقان، ئۆزىنىڭكى يۇرتىدا ئۆزلىرى چەت ئەللىك بولۇپ ياشاۋاتقان، مۇھاجىر بولۇپ، يېرىم ئەسىردىن جىق، يەنى بىر ئەسىرگە يېقىن بىر زامانغىچە مۇھاجىر بولۇپ، ئۆز تۇپراقلىرىدا مۇھاجىر ھالەتكە چۈشۈپ قالغان بولۇپمۇ بۇ بەنگلادېشتا پاكىستانمۇ قوبۇل قىلمايۋاتقان، ئايرىلىپ كەتكەن سەۋەبلىك. خوش. ئاشۇنداق بىر مۇرەككەپ خەرىتە سىزىشلار، مۇرەككەپ دۆلەت قۇرۇلۇش ئىنژېنېرلىقى دەپ قويايلى، چوڭ دۆلەتلەرنىڭكى. مانا مۇشۇنداق ئۇزۇن مۇددەت تەسىرى قالىدىغان ئېغىر ئاشۇنداق تالاپەتلىك كېسەللىكلەرنى، سىياسىي كېسەللىكلەرنى شۇ يەرگە ئۇرۇقىنى سېلىپ قويۇپ كەتكەن. ۋە ھەتتا كەشمىر مەسىلىسى مانا بۈگۈنگىچە ھىندىستان، پاكىستان شۇنداق خەلقى شۇنداق كەمبەغەل، يەيدىغانغا نان يوق، ياتىدىغانغا ئۆي يوق. مانا بۈگۈنكى 21-يۈزيىلدىمۇ توك يوق، 10 سائەت، 12 سائەتلەپ توك بولمايدۇ، شۇنداق ئىسسىق، 50 گرادۇسقا يېقىن ئىسسىق بولىدۇ. ئاشۇنداق بىر پەيتتە ئىككى دۆلەتنىڭ خەلقىنىڭ ھۇزۇرى، ئامانلىقى يوق. تەرەققىيات تېخى يوق. پۈتۈن كۈچىنى بىر-بىرىنى يىقىتىشتا، بىر-بىرىنى تەھدىت قىلىشقا ئىشلىتىۋاتقان. بۇنىڭ سەۋەبلىرىمۇ شۇ ۋاقىتتىكى ۋەزىيەتنىڭ مۇرەككەپلىكى، شۇ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى ئوخشاش بىر قەۋمنى، بىر مىللەتنى ئارىسىنى ئوڭشىغىلى بولمايدىغان، كېلىشەلمەيدىغان، يېقىنلىشالمايدىغان، شۇنداق بىر ئاداۋەت ۋە ئۇرۇشنىڭ ئۇرۇقىنى سەپ قويغان بىر ۋەزىيەتتە شەرقىي تۈركىستاننىڭمۇ تەقدىرىنى ئاشۇنداق خىتايغا تاشلاپ بەرگەن. بۈگۈنكى مانا خىتاي بىلەن مەيلى رۇسىيە بولسۇن، بۈگۈنكى رۇسىيە بولسۇن، ئامېرىكا ۋە باشقا غەرب ئەللىرى بولسۇن، ئارىسىدىكى كۈچ سوقاشتۇرۇشى مۇجادىلىسىدە يەنە شەرقىي تۈركىستان خەلقى، شەرقىي تۈركىستان كېلەچىكى بىر كوزۇر بولاپ، ھەل بولمايدىغان، شەرقىي تۈركىستان خەلقىگە بىر ياخشىلىق ئېلىپ كەلمەيدىغان، ئەمما داۋاملىق بۇنى كوزۇر قىلىپ ئىشلىتىدىغان، بەزەن خەلقىنى ئىشلىتىدىغان، بەزەن ياشلىرىنى، ئەزىمەتلىرىنى، ئەۋلادلىرىنى ئۆزلىرىنىڭكى مەنپەئەتلىرى ئۈچۈن ئىشلىتىدىغان، بەزەن شۇ يەردىكى ۋەزىيەتلەرنىڭكى چىقىپ چۈشۈشىنى شەكىللەندۈرگەن، سىياسىي جەھەتتىن تەرەققىياتىنى ياكى چۆكۈشىنى ھازىرلاپ، خىتاي بىلەن تەڭپۇڭلۇق ساقلايدىغان بىر ئۇنسۇرغا ئايلىنىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز شەرقىي تۈركىستاننىڭ. يەنى دېمەكچى بولغىنىم، شەرقىي دۇنيا ۋەزىيىتى ھەر زامان ئۆز ۋەزىيىتىدە بۇ سىياسىي ئىقتىدار، ھەۋەس، يايىلمىچىلىق، بۇ كۈچلۈك بولاش، ئاجىزنى ئېزىش، مۇشۇ ھەۋەسلەر، ھىرسلار ھەر دائىم ئوخشاشلا توقۇنۇش بەرپا قىلىپ كەلگەن، ئاجىزلارنى ئېزىپ كەلگەن، سېتىپ كەلگەن. بۈگۈنمۇ قانداق بولغان بولسا، مانا بۈگۈن ياشاۋاتىمىز. شەرقىي تۈركىستان خەلقى ۋەتەن ئىچىدىمۇ قاتتىق ئەزىيەت ئىچىدە، ئىشكەنجە ئىچىدە ياشاۋاتىدۇ. چەت ئەلگە خىتاي زۇلمىدىن قۇتۇلۇپ كەتكەنلىمۇ ھەم خىتاينىڭكى ئەسكىلىكىدىن، شەررىدىن قۇتۇلالمايۋاتىدۇ. ھەم خەلقئارادا كۈچلەرنىڭ، دۆلەتلەرنىڭكى ئۇيغۇرلارنى سەمىمىيەتسىز بىر شەكىلدە قۇربان قىلىش، ئۇلارنى ئۆز مەنپەئەتلىرىگە ئىشلىتىش نۇقتىسىدا چەت ئەلدىكى مۇھاجىرلارمۇ بىر دەسمىيە بولۇپ، ئوتتۇرىدا مۇشۇنداق يەنە يېڭىدىن بىر تراگېدىيە كۆرۈۋاتىمىز كەلگۈسىدە. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، پروگراممىمىزنىڭ بىرىنچى قىسمى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ھىدايەتۇللا ھاجىمغا رەھمەت ئېيتىمىز. ئىككىنچى قىسىمدا كۆرۈشكەنگە قەدەر ئاللاغا ئامانەت بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.